25 ثوفر 1945 سكواس سيواس ميلول ونظرنا غنبقى يدير رجال ثلاثة سكواس اوغر غرد فير اغتنيس دي تلويت ثانينا شريات تزكا نتواليت سكواس نينكورا انت نيدير مشى اورجين ولات ساكيكير وحدس لدغا كي ديال كندا يتكل تمزوو تضرب سينير ثانينا ازفلام ازفلال التجميت يغال نيدير تيلي ثانينا اكد يوسف حساس وما ينير الزلف لك يوسف حساس ديون السطح لون ديفان الناس مساكين كورا هذا غنين هذا تجميت من ساعه ام ثانينا يدير دونك ثانينا سقسيو مزوارو ما بروميير كيسيون est-ce que c'est la première fois au Canada? Non, ça va être la troisième fois. J'ai eu l'occasion de venir 2 fois en 2016 et en 2018 avec mon père. Avec option choriste. Ok. Tu as accompagné ton père aussi, hein? Oui, ouais, sur à la salle Olympia, je me souviens. D'accord. Et tu es Youssef, et tu es مزوار؟ Par contre, avec ce que tu es مزوار. dans le Canada. Au Canada, avec Montréal, grâce à Ahmed, il y a la production, Donc Tanina, c'est un hommage à ton père, hein, c'est ça? Oui, c'est bien ça. Donc voilà. Est-ce que vous pouvez nous dire à peu près le programme? Apparemment, vous allez chanter individuellement et ensuite vous allez partager quelques chansons ensemble, c'est ça? C'est ça, on va partager la scène avec mon collègue Youssef. Oui. On va avoir une partie chacun. Oui. Et pour le final, on va chanter tous les deux, célébrer la mémoire de Edir ensemble. Très bien. Youssef, Naraka, donc, Mkouliou dernière. لا بارتينس اترنيم اكيد توليم تنزل تكيلا في شكير دونك الى تتعاد سن السبت دي 28 اكتوبر اغاف السبعه دي زقه يتوسنن ديزيلي تلها مليح شبح مليح تاع ذاك يوسف اكذا ثانينا on vient de perdre un immense chanteur kabyle. Paix à son âme, c'est Chérif Hamani. Un mot par rapport à sa mort? Toutes mes pensées vont à sa famille, toutes mes condoléances. Et c'est une bonne chose qu'il soit enterré auprès des siens en Kabylie. Très bien. يوسف كتشيني وقيلا حيشوف حواني جرا ويقرب فيك مليح يقرب مليح en plus اتصل شي زران كي بارمي كي نحب شريف حماني الطاز دراو j'ai interprété toutes les chansons à l'occasion on va essayer d'interpréter les chansons du spectacle اللي ça c'est الجمله باش نولى الموثيس كمان عطاسيك حسنيس نولى اما دي فرنسا اما دوك سنتمتي اما دي تموثيس سي لا شانسون كابيل اغتني سي تلويت تخممنا نكون ستيكوسان كتيد نعاود هذه وضيزنا اي تواشولتيس هي كل حملا Arsenis des Talouis. Donc hier, Thanina, donc on va vous voir. Le programme apparemment, vous allez faire des répétitions. Oui. Et puis on prend ensuite, c'est ça, le samedi. Vous allez. C'est bien ça. Aujourd'hui, on va répéter avec toute l'équipe. Oui. Et pour être au point pour samedi. Très bien. Une grosse journée de répétition. Très bien. Et chez Fnac, donc توجدهم, il n'y a pas de stress. Tu n'es pas apparemment toi ثاني يوميا تقول لي قال هذه تبوظ. كيف قناه شويه نطلع يبارك اش تقول ها تروح لمونريال اليوم بونجور هكذا ناس ولا هذا صح اوكي الناس لما نونك اللي مرحبا تنميتي هكا الى ذي تاع ذاك يوسف الثاني الذي تولي ما كي غنسنسفت ثونيتي ديالظن يلس يخدم كيقضي شي كيرزن ماشي ديالو نازو يدبوي اورجين شوي كان يالاس فيك تلقاو في ديال شيخ ما حماني ديال سيتي دي عرضان سني تجميت ايوا كذا كلام سفير يالاس احمد دوكاليس ان يوسف اكل تانينا اين دينين اسنسف كي اللي تتساع هذه قيمه ذي تلويث
زن نمدن الضيور نكايوس نغدي ثبيرن تروسي كربك تملا غدي تدرتي الفلاون تزن نمدن الضيور نكايوس نغدي ثبيرن تروسي كردك تملا غدي تدرتي الفلاون سلمي غفي ثوران الله الله الوراوي ما زيغنا يكنا سليغ في ثوران الله الله الوراوي ما زيغنا يكنا عليا تسديت عليك تسني الحواري سلمسي وضستي يما إناس الحبس الدوني عليا تسديت عليك تسني الحواري سلمسي وضستي يما إناس الحبس الدوني إناس اللي ما يدي الزنزن الله الله ما تنغف النسنا غفل اللي هيا يثنى الناس اللي ما يديس النسل الله الله ما تنغف النسنا غفل اللي هيا يثنى الزنزن بجماس لشون الربح يقوي عدور ذا تسالاس جماس وردك ستوالي وين الزنزن بجماس لشون الربح يقوي عدور ذا تسالاس جماس وردك ستوالي أميني ورديك شي رصاص هذا ولا يبواس تمثل تستفروضي يا يفنا أميري ورديك شي رصاص هذا ولا يبواس تمثل تستفروضي ما يفنا ناس بلادنا بالساس يتسس من سجماس أنا محثورة فينا يا يفنا ناس بلادنا بالساس يتسس من سجماس أنا محثورة فينا يا يفنا ناس بلادنا بالساس يتسس من سجماس أنا محثورة